الحمد لله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. من يطع الله ورسوله فقد رشد وقد اهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلا أقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظيم. إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون. تنزيل من رب العالمين. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. حمد و ثنا ڪبريائي عظمت وڏائي رب ڪريم کي جڳو آهي، جيڪو ڪل ڪائنات جو اڪيلو خالق و مالڪ آهي، بي حساب لاتعداد درود و سلام آقا دو جهان محمد مصطفيٰ صلي الله عليه وآله وسلم جن جي نامي نامي ذات گرامي تي. ذرا پيار محبت سان چئو صلي الله عليه وآله وسلم. معزز سامعين، برادران اسلام، واجب الاحترام دوستو، بزرگو، الله تبارڪ و تعالي آسمان مان. ڪتاب نازل فرمايا. انهن ڪتابن ۾ انسانيت جي لاء رشد و هدايت جو سبب بڻيو. الله تعاليٰ پنهنجي خاص برگزيده پيغمبر جي مٿان ڪتاب نازل فرمايا. تورات آ، انجيل آ، زبور آ، صحف ابراهيم، صحف موسيٰ. جيڪي صحائف نازل ٿيا، اهي قرآن مجيد کان اڳ ۾ نازل ٿيا. قرآن مجيد جي نازل ٿيڻ کان بعد ۾ انهن سڀني ڪتابن جا احڪامات ۽ حڪم سڀ منسوخ ٿي ويا. ان جو سبب اهو ته انهن ڪتابن جا جيڪي به اسباق آهن، انهن ڪتابن جا جيڪي احڪامات ۽ مسائل آهن، اهي مختصر ۽ ننڍڙا ڪتاب هئا. الله تعاليٰ جامع ڪتاب قرآن مجيد نازل فرمائي ڪري انهن جا احڪامات ۽ مسائل ۽ حڪم سڀئي ڪلام اقدس ۾ شامل فرمائي هڪ ئي ڪتاب جي حڪم تي هلڻ جو حڪم صادر فرمايو. ان جو ٻيو سبب اهو هو ته تورات، انجيل، زبور انهن ڪتابن ۾ وقت جي عالمن خيانت ڪئي، بالخصوص انهن ۾ يهودي شامل ها، جيڪي انهن جا راهب ها، جيڪي انهن جا پوپ هئا، جيڪي انهن جي ڪليسا ۽ گرجا گهر جا اڳواڻ هئا، انهن جا امام هئا، سالار هئا، رهبر هئا. انهن پنهنجي مقصد خاطر انهن ڪتابن ۾ تبديلي ۽ ترميم ڪئي. حالانڪه الله تعاليٰ انهن کي واضح طور تي فرمايو ته خبردار ٿيو هي ڪتاب مون نازل ڪيا آهن. پيغمبرن کان پوء اوهان عالمن جو ڪم آ ته انهن تي صحيح انداز ۾ انهن جي ڪتابت جي، انهن جي لکائي جي حفاظت توهان تي فرض آ. ڪا به قسم جي ڦير ڦار يا ترميم تبديل ڪرڻ جو توهان کي اختيار ناهي. پر يهودين جي جيڪي عالم انهن پنهنجي مقصد جي لاء وقت جي بادشاهن جي ارادن سان حڪم تبديل ڪيا. جهڙي طرح سان چور جو هٿ ڪتلون هو، انهن ڪتابن ۾ به لکيل هو، تورات ۾ به ذڪر هو، انجيل ۾ زبور ۾ ذڪر هو ته يهودين چيو ته اسان جي ڪتاب ۾ چور جو هٿ ڪتلو ئي ڪونهي ڪو. ڇو جو پاڻ ڪريم صلي الله عليه وسلم وٽ جيڪو مقدمو آيو هو، يهودي عورت چوري ڪئي، پاڻ فرمايو ته هٿ ڪٽي وڃي ۽ حڪم آ. يهودي چوڻ لڳا سائين اسان جي ڪتاب ۾ حڪم آهي. پاڻ ڪريم فرمايو کڻي اچو ڪتاب. توريت کڻي آيا. ان حڪم تي جتي لکيل هو ته چور جو هٿ ڪٽبو، ان کي سزا آهي. جي قرآن مجيد ۾ السارق والسارقة فاقطعوا ايديهما، چور چوري ڪري، مرد هجي چاهي عورت هجي، جو هٿ ڪٽبو. چور ان جو غلط ڪم ٿيو. پرائي مال تي ان پرائي مال کي غصب ڪرڻ جي لاء وڏي خيانت ڪئي آهي، ان چوري ڪئي آهي ته هن نه مڃيو، پاڻ پنهنجو ڪتاب کڻي چڪو. توريت ۾ موجود هو. هنن کي معلوم هو ته نبي اڪرم صلي الله عليه وسلم جن امي آهن، معنيٰ ڪنهن استاد وٽ سبق نه پڙهيا آهن، دنيا جي ڪنهن استاد وٽ. امي، امي چئبو آهي ان کي جيڪو پڙهيل لکيل نه هجي. پر پاڻ ڪريم صلي الله عليه وسلم کي ته آسماني علم ملي ٿو الله جي طرفان. هن جي خواب خيالي اها هئي ته اسان آيت اها لڪي لڪائي ڪري ان تي هٿ رکنداسون ته پاڻ ڪريم ان کي خبر ڪانه پوندي، اڳتي پڙهي ويندا. پاڻ ڪريم فرمايو ته هٿ هٽائي ته خبر پوي. هو حيران ٿي ويا. ڇو جو وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ، فرمان عالي شان جو ته محمد ڪريم پنهنجي زبان اقدس مان لفظ ادا ڪندو ئي ڪونهي جيسين الله جي وحي نه اچي. وما ينطق من لسان محمد الا بالحق، حق کان سواء ته زبان محمد جي لفظ به ادا ڪانه ڪندي آهي. يهودين جي خيانت الله کي خبر ته خيانت ڪيو ويٺا آهن، منهنجي پيغمبر جي سامهون هٿ ڏئي ڪري انهي آيت جيڪا تورات ۾ لکيل آهي اها نه پيا ڏسن، پاڻ ڪريم هٿ هٽايو ان جو ته ان ۾ لکي پيو ته چورن جي سزا هٿ ڪٽڻ آهي. پاڻ ڏسو ته اتي خيانت پيا ڪيو. ۽ انهن ۾ اهو هوندو هو ته جيڪڏهن ڪو امير زادو ڪا غلطي ڪري، امير زادو وڏو يا علائقي جو سربراهه هجي يا ڪنهن پوپ ۽ پادري ڪنهن ڪليسا گرجا گهر جو ڪو اڳواڻ ان جو پٽ ڏوهه ڪري يا پاڻ ڏوهه ڪري ته هو اڳتي پوئتي آيتن کي ڪري تورات ۽ انجيل زبور مان ان کي بچائي وجهندا ها، سزا ان کي ملندي جيڪو غريب ۽ مسڪين هوندو هو. الله فرمايو، تباهي ان جي لاء قوم لاء جنهن جن اميرن کي ته سزا نه ملي، غريبن کي سزا ملي. اڄ جو دور به ان ساڳئي ئي دور کي ورجايو ٿو ته امير لاء ڪا سزا ڪانهي، ڪا ڪورٽ ۾ ان کي اتي انصاف ملي وڃي، ڀلي هو ڏوهي هجي. علائقي جي وڏي وٽ به انصاف ڪونهي ڪو، پوليس جي ڪوچ ڪچهري يا ڪورٽ ڪچهري ۾ به ڪو انصاف ڪونهي ڪو. اها بي انصافي اميرن کي فائدو ڏيڻ، غريبن کي سزا ۽ بي گناهن کي تڪليف ڏيڻ، جيڪڏهن ڏوهه غريب ڪري ته ان کي سزا ڏبي، امير ڪري ان کي ڇڏي ڏبو، اهو يهوديت جو ڪم هو، پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته يهودين تورات ۾، انجيل ۾، زبور ۾ انهن جيڪو آهي سو گستاخي ڪري، خيانت ڪري. رهبر ڪتاب اسان کي نصيب ٿيو امت محمديه کي جو ههڙو ڪلام اقدس ڪنهن به امت کي نصيب نه ٿيو. جنهن جي لفظ لفظ ۾ الله تعاليٰ حفاظت جو ذمو کنيو. انهن ئي يهودين ۽ نصارن جا چيلا، انهن جي ئي باقيات قرآن مجيد سان اڄ تائين دشمني رکندي پئي اچي. توهان ٻڌو هوندو حاليه ٽيم تي سوئيڊن ۾ قرآن مجيد کي نذر آتش ڪيو ويو. خبيث اٿندو آ قرآن مجيد کي ماڻهن پبلڪ جي سامهون ساڙيندو آ، ان جي اوراق کي تيري لڳائيندو آ. مسلمانن جي ضمير کي جاڳائڻ جو ٽيم آ. هي خيانت ڪندو آ. الله وٽ ته سزا پئي آهي ظالم جي، پر الله اسان کي آزمائڻ ٿو چاهي ته مسلمانن ۾ ڪيتري حميت آ، ڪيتري غيرت آ ۽ ڪيترو انهن کي احساس آ ته جيڪو الله انهن کي مقدس ڪلام اقدس ڏنو آ، ان جي لاء هي قرباني ڏيڻ لاء تيار ناهن يا نه. حاڪم وقت کان سوال ٿيندو محشر جي ميدان ۾ ته جيڪو توهان جو رهبر ڪتاب مون توهان کي ڏنو هو، هدايت ۽ رشد وارو ڪتاب مون ڏنو هو، ان کي يهودين، عيسائين، مذهبي منافرت جي ڪري، نفرت جي ڪري نذر آتش ڪيو. ۽ توهان انهن جي سفيرن کي، وزيرن کي پروٽوڪول ڏئي ڪري ويهاري ويٺا آهو، پر ڪم از ڪم اسان جيڪر ڪمزور آهيون ته آواز ته ضرور اسين اٿاريون. سوشل ميڊيا تي آواز اٿارڻ کپي، اخبارات ۾، جرائد ۾، رسائل ۾، مضامين ۾، بيان ۾. جيترو ٿي سگهي ايترو قرآن مجيد جي لاء ٻاهر نڪرو. آمريڪين جيڪي مسلمان آهن به ٿورڙا اهي اسان جي مقابلي ۾. اسلام جو قلعو آهي جنهن جو نالو پاڪستان آهي پر اهي ممالڪ جيڪي مغربي آهن انهن ۾ حميت الله تعالي ايتري رکي آهي. جو واشنگٽن جي بازار ۽ گلين ۾ عورتون ويهي ويون قرآن مجيد پنهنجي گهران کڻي اچي ڪري تلاوت ڪيون ان شيطان جي سامهون جي گهر چارئي پاسا گهيراء ڪري قرآن پاڪ جي تلاوت ڪيون ۽ ٻڌايون ته تون ٻڌاء ته ڪيترا قرآن مجيد نظر آتش ڪندي اسان جي هر هڪ جي هٿ ۾ قرآن آهي. الله اڃا ايمان ڏنو آهي. پر اسان احتساب ڪيون ته اسان کي ڪيترو ايمان آ، اسان جي حاڪم وقت کي ڪيترو ايمان آ. الله اڪبر اها جسارت ڪئي هئي اڳ ۾ ۽ الله تعالي ڏسي ٿو ته هنن ۾ ناهي ته آئون بدلو دنيا ۾ انهن منحوسن کان وٺندس. الله ڍيل ڏني آ، رسي ڏني آ. تسليمه نسرين جيڪا بنگلاديش جي عورت آ. ان مرتد عورت قرآن مجيد جي خلاف بيان بازي شروع ڪئي ۽ ايتري قدر پنهنجو ڪتاب لکي ته هي مذهب، هي دين، هي شريعت، هي قرآن نعوذ بالله منها اپاهج آ معنيٰ معزول آ. هٿن ڪٽڻ جو ان ۾ حڪم آ، پيرن ڪٽڻ جو حڪم آ، قاتل کي سزا قتل جي ڏيڻي آ. هن ڪئي اعتراضات ڪيا. ڪجهه سال اڳ ۾ ان جو بيان ڏنو، الله کيس اهڙي سزا ڏني آ جو هينئر آمريڪا جي اسپتال ۾ داخل آ، جنهن جو هيٺيون حص اپاهج ٿي ويو آ، هو معذوري جي بستر تي پئي آ، پوري دنيا جا ڊاڪٽر سارا گڏجي ڪري ان عورت جي علاج ۾ لڳل آهن، پر هنن چيو ته هي قدرت جي طرفان ڪو عذاب آ جو هن عورت جو اسان وٽ علاج ئي ڪونهي ڪو. ڇو ته هن قرآن مجيد کي اپاهجي معذور ۽ مذهبي چيو هو. سلمان رشدي منحوس اٿيو انڊيا مان جنهن ڪتاب لکيو سيٽينڪ ورسز نعوذ بالله منها ان ڪتاب جي معنيٰ آهي شيطاني آيتون قرآن پاڪ جي باري ۾. لکندو آمريڪا جو حصار، اسرائيلي ڪمانڊوز، آمريڪي ڪمانڊوز، دنيا جا مڃيل فوجي ان سان گڏ، پر جڏهن مجاهد رسول الله جو عذاب آيو، ڪانفرنس ۾ جيئن تڪيل ڪنهن جي لاء اٿيو، يهودي خوش ٿيا چيائين ته اڄ به قرآن مجيد جي خلاف ڳالهائيندو، اسلام جي خلاف ڳالهائيندو، نوجوان اٿندو آ جذبي ۽ جوش سان جنهن جي چاقو پنهنجي کيسي ۾ لڪايل هوندو آ هن تي ايترا وار ڪندو آ جو جيسين سيڪيورٽي پهچي، جيسين ڪمانڊوز پهچن، هاڻي هن جي پيٽ کي چاڪ ڪري چيري رکين، هينئر به اهو موت ۽ حياتي جي ڪشمڪش ۾ استري رهيو آ، هن جو علاج ناممڪن آ، اهو قرآن پاڪ جي حق ۾ الله فيصلو ڪري ڇڏيو. الله فيصلو ڪري ٿو ڇڏي پر اسان جو ڏسي ٿو توهان ۾ ڪيتري سوچ آ، توهان ۾ ڪيتري حميت آ. الله اڪبر. ته قرآن مجيد اسان جو اهڙو ڪتاب الله تعاليٰ نصيب فرمايو جنهن جي لفظ لفظ ۾ الله تعاليٰ برڪت ڪري ڇڏي ۽ الله تعاليٰ سندس حفاظت جو ذمو کنيو. ساري دنيا عالم ڪفر ڪرجي وڃي، ڪتابن کي نظر قرآن مجيد جي ورقن کي ته نظر آتش ڪن، پر جيڪي قرآن مجيد ڪروڙن جي دلين ۾ آهن ان کي قرآن مجيد ڪيئن ڪڍندا؟ ڇهن سالن جو حافظ قرآن آ، قرآن جو معجزو آ، جنهن جي ڇهن سالن جي حافظ قرآن کي جيڪو دل ۾ قرآن مجيد محفوظ آ، اهو ڪيئن قرآن نڪرندو؟ ڪروڙون مسلمان آهن هر ملڪ ۾، روس ۾ اسان جي دوست ڳالهه ڪئي، ڪتاب لکي جريد مضمون. چي روس ۾ آئون ويس جيڪي آذربائيجان، ازبڪستان، تاجڪستان، ترڪمستان اهي جيڪي علائقا روس مان آزاد ٿيا آهن انهن ۾ آئون ويس. مون سان ملاقات هنن پنهنجي خواهش ظاهر ڪئي ۽ مون تي اطلاع ڪيو ته آئون قرآن مجيد کڻي آيو آهيان. هو حيران ٿيا، قرآن مجيد لکن اسان اکين سان قرآن ڏسون ته دل ٺري، اسين ته مسلمان آهيون، هتي ته قرآن مجيد رکڻ تي پابندي آهي. انگريز جو ڪتاب بائبل رکي سگهي ٿو، توريت رکي سگهي ٿو، انجيل رکي سگهي ٿو، زبور رکي ٿو، فلمي ايڪٽرن جا ڪتاب رکي سگهي ٿو، دنيا جا مضامين رکي سگهي ٿو، بيهوده ۽ بيڪار مواد رکي سگهي ٿو، پر قرآن رکڻ سخت پابندي آهي. جڏهن هي رياستون روس کان آزاد ٿيون، الله تعاليٰ کين آزادي ڏني، اتي پهتو مسلمان جن وٽ قرآن مجيد موجود هو، ساري علائقي جا ماڻهو ڦري ويا ته ڪلام اقدس جو ديدار ڪيون، زيارت ڪيون، سڀ چنبڙي پيا قرآن مجيد جي نسخي کي، ايمان وارو پاڪستانيو توهان خوش نصيب آهيو، هي توهان جو الماريون پورن قرآنن سان ڀريون پيون آهن، پر توهان قدر شناس نه آهيو ته قرآن مجيد ورقن ۾ گوشن ۾ پيو آ، پر قرآن مجيد کولي تلاوت ڪيون، ٻاهرين دنيا جا مسلمان، مغرب جا مسلمان، جيڪي عالم ڪفر وارا مسلمان جيڪي انهن ۾ ٿيل آهن، اهي ذڪر پيا ته قرآن مجيد اسين اکين سان ڏسون، اسين زيارت ڪيون، اسان جي دل خوش ٿيندي. جنهن مهل مسلمان پهتو ته قرآن مجيد سڀ کڻندا ڏسندا پنهنجي گهرن ۾ کڻي ڏيکارين قرآن مجيد آ. هن کي چئو تون تلاوت ڪر، تلاوت ڪر، هن تلاوت ڪئي. انهن ۾ اهڙا به نوجوان ۽ معصوم ڪي گهر اهڙا به هئا. هنن کي چئي پر توهان کي قرآن سان محبت آ، پر قرآن مجيد توهان ايجاد ڪيو آ، پڙهيو اٿو ۽ مسلمان ڪيئن ٿيو؟ هن چيو قرآن مجيد تون کڻي آيو آهين، ناظرن اهو قرآن مجيد تون رک سامهون ۽ اسان تلاوت ٿا ڪريون. ڪيون حيران ٿي ويس، ننڍي ٻار کان وٺي وڏي ماڻهو بزرگ تائين قرآن مجيد کي حفظ آ. چي حفظ جو سبب ڪهڙو؟ چي سبب اهو ته قرآن مجيد جو نسخو اسان وٽ رکڻ ممنوع آ، تنهنڪري اسان وٽ جيڪي عالم فاضل آيا اهي حافظ قرآن ها، اسان کي قرآن انهن حافظ ڪيو اهي، اسان کي نسخي جي خبر ئي ڪانه ڪا ته قرآن لکبو ڪيئن آهي، لکت ڪيئن ٿيندي آ، نسخو ٿيندو آ، اسان کي ته قرآن مجيد برزبان ياد آ. ته يهود و نصارا جيڪا مڪاري ڪن، ان جي مڪاري برباد ٿي ويندي. اهو قرآن مجيد جو معجزو آهي. ڇا فرمان جاري دوست؟ فرمائي يهود نصارا ترميم ڪئي آسماني ڪتابن ۾، ايمان وارؤ ترميم ڪيو. الله پوري انسانيت تي مخاطب فرمائي. فرمائي فلا اقسم بمواقع النجوم وانه لقسم لو تعلمون عظيم انه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه الا المطهرون الله فرمايو فلا اقسم بمواقع النجوم وانه لقسم لو تعلمون عظيم انسانو مون کي قسم آ انهن ستارن جو جيڪي آخر ۾ پرين چورائي وٺندا آهن. انه لقسم لو تعلمون عظيم جيڪو آئون قسم کڻي ڪري توهان کي يقين پيو ڏياريان هي وڏو قسم آ. انه لقرآن ڪريم هي قسم مون ڇو کنيو آ ڇو جو توهان جي هٿن ۾ جيڪو آ سو قرآن ڪريم. هي سڳورو ڪتاب آ، اهڙو ڪتاب ڪنهن امت کي مليو ئي ڪونه ڪو، اهڙو ڪتاب ڪنهن نبي کي مليو ڪونه ڪو. توهان ته نصيبن وارا آهيو، توهان خوش نصيب آهيو، توهان جا بخت ئي ڀاڳ وڌي ويا. انه لقرآن ڪريم في ڪتاب مڪنون لا يمسه الا المطهرون هي قرآن مجيد آ جيڪو لوح مڪنون ۾، هي مڪنون ۾ محفوظ آ. مڪنون ڇا کي چئبو آ؟ مڪنون ان موتي کي چئبو آ، ان هيري کي چئبو آ. ان هيري ۾ لوح محفوظ ۾ قرآن مجيد موجود آ. فرمائين. فرشتو کڻي ڪري محمد عربي تائين آيو آ، اهڙو ڪتاب توهان کي نازل ڪري ان تي عمل ڪرڻ جو مون حڪم صادر فرمايو آ، اهڙو ڪتاب ٻيو آهي ئي ڪونه ڪو. لا يمسه الا المطهرون جڏهن به ان ۾ هٿ رکو ان کي تلاوت ڪيو ته توهان جو جسم به پاڪ هجي، توهان جا ڪپڙا به پاڪ هجن، توهان جي دل به پاڪ هجي، جيسين پاڪيزگي توهان ۾ ناهي تيسين پاڪيزه ڪتاب ۾ هٿ نه وجهجي. لا يمسه الا المطهرون تنزيل من رب العالمين محمد ڪريم امت وارن کي ٻڌاء تنزيل من رب العالمين هي نازل ٿيل آ جهانن جي رب جي طرفان هي الله ڪريم جي طرفان نازل ٿيل آ هي ڪنهن ماڻهو جو لکيل ناهي ڪنهن جادوگر جو ڏنو به لکيل ناهي جيڪي مڪي وارا توکي چون ٿا ته شايد توکي ٻيو ڪو پڙهائي ٿو هي ڪنهن اديب توکي سيکاريو آ، ڪنهن معلم سيکاريو آ، ڪنهن عالم فاضل سيکاريو آ، نه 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 تون چوين تنزيل من رب العالمين هي رب العالمين جي طرفان ئي نازل ٿيل ڪتاب آ. الف لام ميم منجهه الف کان وٺي والناس جي سين تائين هي لا ريب ڪتاب آ، ڇو جو قرآن مجيد جي پهرين سورت آ، سورة فاتحه کان بعد ۾ فرمائين، الف لام ميم ذلک الڪتاب لا ريب فيه هدي للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون فرمايو الف لام ميم ذلک الڪتاب لا ريب فيه ايمان وارو هي اهو ڪتاب آ جنهن ۾ ڪوئي شڪ ۽ شبه ناهي. متان به توهان کي ايمان ۾ برگلائي ڪو فتور پيدا ڪري. شڪ ۽ شبه متان وٺي ڏي. لا ريب فيه ۾ ڪوئي شڪ ناهي. اهو ڪتاب آهي منزل من الله الله جي طرفان نازل ٿيل آهي. لا ريب فيه هدي للمتقين الف لام ميم جي الف کان وٺي والناس جي سين تائين ۾ ڪوئي شڪ ۽ شبه ناهي. نه زبر ۾ ڪو شڪ آ، نه زير ۾ شڪ آ، نه مد ۾ نه شد ۾ شڪ آ. فرمائي 114 سورتون، 6666 ڪم و پيش آيتون. فرمائي هڪ هڪ آيت سچ وارو حق آ، ان ۾ ڪوئي شڪ ۽ شبه ناهي. لا ريب فيه هدي للمتقين ايمان وارن جي لاء هدايت آ، انهن جي لاء رشد لارو ڪتاب نازل ڪيو آ، ان ڪتاب جو ڪو مد مقابل ناهي، ڇو جو جنهن مهيني ۾ ڪلام اقدس نازل ٿيو آ، فرمائي، سارن مهينن کان مٿانهون شان ان الله مبارڪ جو مون ڪري ڇڏيو آ، جنهن رات ليلة القدر تي قرآن مجيد نازل ٿيو آ، فرمائي، هزار راتن کان برڪت واري رات مون قرار ڏئي ڇڏي آ، پر جنهن محمد تي قرآن مجيد نازل ٿيو آ، اهو پوري ڪائنات جو رهبري رهنما آهي، جو رسولن جو به سرواڻ ۽ اهو ڪتاب آ. هدي للمتقين، ايمان وارن جي لاء هدايت آ. پاڻ ڪريمن فرمايو ته جو قرآن مجيد جي هڪ هڪ حرف تي الله تعاليٰ نيڪين جو اعلان ڪيو. وري پاڻ ڪريمن فرمايو الف لام ميم. الف لام ميم الف لام ميم پنهنجي نظر ۾ چئون ته اهو حرف آهي. پاڻ کي رهڻو خبردار ٿيو سوچ رکجو متان پاڻ سوچ ۾ اهو الف لام ميم هڪڙو حرف آهي پر ۾ الف حرف و لام حرف و ميم حرف سيد الڪونين فرمايو الف الڳ حرف آهي لام الڳ حرف آ، ميم الڳ حرف آ، صرف الف لام ميم چوڻ سان الف جي مٿان 10 نيڪيون، لام جي مٿان 10 نيڪيون، ميم جي مٿان 10 نيڪيون. فرمائي الله تعالي ايڏو توهان تي مهربان آ جو تو زبان مان چيو الف لام ميم الله. نيڪي جو اعلان ڪري ڇڏ. تون خوش نصيب آهين ڪيترا وقت قرآن پاڪ جي تلاوت ٿو ڪرين. هر نماز ۾ تنهنجي تلاوت آ. اڻ ڳڻيون نيڪيون الله تعالي عطا پيو فرمائي. ڇا جي ڪري؟ قرآن جي برڪت جي ڪري. الله اڪبر. فرمائي قرآن مجيد پڙهڻ ۽ پڙهائڻ باعث برڪت آ. پاڻ ڪڏهن فرمايو ته پوري ڪائنات ۾ ٻيا اديان پڙهايا وڃن، دنيا ۾ ڪئين معاملات هجن، خير ۽ برڪت جا ڪم ڇو نه ڪيا وڃن. حضرت عثمان غني فرمائي ٿو پاڻ ڪريمن مجلس ۾ فرمايو، هي پاڪيزه مجلس پاڻ ڪريمن جي آ. صحابين ۾ درميان ۾ اعلان فرمايو، منهنجا صحابيو خيرڪم من تعلم القرآن وعلمه توهان ۾ سڀ کان بهتر انسان اهو آ جيڪو قرآن مجيد پڙهي ۽ ٻين کي پڙهائي. اها بخاري شريف جي روايت آ. ٻي روايت ۾ آهي، افضلڪم من تعلم القرآن وعلمه توهان ۾ سڀ کان وڌيڪ فضيلت مآب، سڀني کان وڌيڪ عزت مآب، سڀ کان وڌيڪ معتبر شخص اهو آهي جيڪو خود قرآن پڙهي ٻين کي پڙهائي. ڇو جو قرآن ۾ درجا اٿس. هڪ پيغمبر ئي پيشو آهي. پاڻ فرمايو ته مون کان پوء نبوت جا دروازا بند ٿي ويا. هاڻي العلماء ورثة الانبياء، هي عالم، فاضل، قرآن جا حافظ، قاري، اهي سمجهو ته الله تعاليٰ جيڪي نبي آهن انهن جي نائب وارو هي ڪم ٿا ڪن. پيغمبرن جي مشن کڻي پيا هلن. پر هاڻ مون کان پوء ڪو نبي نه ايندو، پر نبين جي علم جا وارث اهي عالم آهن، اهي فاضل آهن جيڪي دين ماڻهن کي سيکاريندا. هڪڙي آيت جنهن کي ياد ڪرائي وئي آ يا پڙهائي وئي آ اهو سمجهو ڪاميابي ڪامران آ. اسان جي نظر ۾ هڪڙو مذهبي حافظ قرآن آ يا عالم آ ان جي حيثيت گهٽ ماڻهو سمجهندا آهن. الله به خوش رکي سڀني کي مسلمانن کي پگهار به سڀ کان گهٽ حافظ قرآنن جي اڄڪلهه معاشري ۾. جيترو الله درجو ڏنو حافظ کي عالم کي اسان ايترو درجو ڪونه ڏنو پر الله تعالي انهن جي علم جي برڪت جي ڪري حافظ جي پگهار عالم جي پگهار 10 کان 15,000 جيڪڏهن 15,000 پگهار آ ته وڏي پگهار آ مدارس ۾ ۽ مساجد ۾ پر الحمدلله الله تعالي کين ان قرآن جي ڪري ايتري برڪت ڏني آ جو وڏين پگهارن وارو قرضي آ، هي قرضي به ڪونهي ڪو، ڌوتل پوتل اڇا ڪپڙا پائي، ڏاڍا فرسٽ ڪلاس رومال پائي، ٽوپي پائي گهمي پيو، ٻيو سمجهي ٿو هي امير آ، هن کي قرآن پاڪ امير ڪري ڇڏيو آ، هن جي ذهن کي، هن جي دل کي مضبوط ڪري ڇڏيو آهي، الله پاڪ هن جي جيڪو آ سو هن جي روزي جو بندوبست پاڻ ڪيو آ، ڇو جو برڪات جو نزول ٿو ٿئي، رحمت جو نزول ٿو ٿئي، ۽ قرآن پڙهيو ٿو وڃي پڙهائي ٿو وڃي. پر اسان ته قدر شناسي ڪئي نه. الله وٽ ڪيترو قدر آ. فرمائي پوري ڪائنات ۾ سڀ کان وڌيڪ عزت امام حافظ قرآن اٿو. تڏهن پاڻ ڪئي فرمائي امام جو ٽائيم اچي وڃي. منهنجا صحابيو سڀ کان پهرين امام ان کي ڪريو جيڪو قرآن جو حافظ آ. الله جا نبي جيڪر حافظ نه هجي، پاڻ ڪريم فرمايو پوء دين کي سمجهدار هجي، توهان کان وڏي عمر ۾ هجي، جيڪو دين کي سمجهي سگهي. صحابه جو 70 صحابه ايترا موجود آهن، پر حافظ قرآن جيڪو ڇهن سالن جو آ، ان کي امام الله بيهاريو اٿن، ڇو جو سيد الڪونين فرمايو، جيڪي زياده قرآن مجيد ياد آ، ان کي مصلو ڏيو، لهذا هن صحابيء کي قرآن مجيد سڀ کان وڌيڪ ياد آ، تنهنڪري مصلي جو حقدار هي آ. اسان دنيا جي ڊگرين کي توجه ڏيندا آهيون. وڏي ۾ وڏي ڊگري قرآن مجيد اٿو. حافظؤ! توهان نصيبن وارا آهيو جن کي قرآن ياد ڪيو. وڏي ۾ وڏي ڊگري هن وٽ آ. اها ڊگري الله جي طرفان ملي آ. هي دنيا واريون ڊگريون جيڪي اسان کي مليون آهن نه، سي انسانن ڊگريون ڏنيون آهن دنيا جي حصول جي لاء. پر دين کي به حاصل ڪرين، دنيا ۾ به عزت حاصل ڪرين، آخرت ۾ به عزت هجي ته قرآن مجيد ياد ڪرين، قرآن مجيد پڙهه. پاڻ ڪريم فرمايو، محشر جو ميدان ٿيندو، الله اعلان فرمائيندو، حافظ قرآن اقرأ ورتل، تون قرآن مجيد پڙهندو وڃي بلند مقامات تي هلندو وڃ، تنهنجي منزل آخر ۾ اها آهي الف لام ميم. پڙهندو ويندين مٿئون اڳتي وڌندو ويندين، آخري جتي وڃڻا تنهنجو سين ٿيندو، اتي تنهنجو آخري محل آ، معنيٰ الله وٽ بلنديون بلنديون آهن. هي فرمائي قيامت جي ڏينهن تي اهڙو تاج هوندو جيڪو حافظ قرآن جي پيء جي مٿي تي رکيو ويندو، هي هيرن ۽ جواهرن جو تاج هوندو، ماڻهو حشر جي ڪري پريشان ٿي ڪري چوندا هي ڪهڙا خوش نصيب، هن جون ڪهڙيون نيڪيون آهن، هي نيڪ انسان آ، هن کي آخرڪار ايڏي عزت ۽ شان ڇو ملي آ؟ فرمان عالي شان ٿيندو، هي اهو ئي شخص آ جنهن پنهنجي ٻچي کي قرآن مجيد حفظ ڪرايو هو، هن جو پٽ حافظ ٿي ويو، الله هن کي دنيا ۾ به عزت ڏني آ، آخرت ۾ هن کي بهترين موتين ۽ جواهرن جو جڙيل تاج پارائي. حافظ قرآن وٽ الله وٺي ٿي عزت. پر اسان کي افسوس تڏهن ٿيندو آهي جڏهن قرآن مجيد اسان جي المارين ۾ بند هوندو آهي. يا ته قرآن مجيد اسان کي فيصلي ۾ چوندو آهي کڻ قرآن جي سچو ئي، يا ته قرآن مجيد ڪو اسان کي قسم لاء ڪم ڏئي ويندو آهي، يا ته مرڻ جي ٽيم تي مولوي کي وٺي ايندا ته مولوي صاحب هل وري قرآن پڙهو. هاڻي سڄي معنيٰ حالت نزع ۾ سڪرات ڪتي ڪاني ياسين پڙهائڻ لاء مولوي کي وٺي ايندا آهيون. يا ته ڪو بيمار ٿيندو آهي ته بابا تعويذ لکي ڏي قرآن مان. يا ته اسان جو ڪو اڄڪلهه جي چوريون ٿي وينديون آهن يا ڦرون ٿي وينديون آهن ڪو قرآن هٿ ۾ هوندو آهي گهر گهر ۾ ماڻهو ايندا آهن بابا هي قرآن کڻي آيو مير مون کي ڏي. اصل اهو حق قرآن پاڪ جو ادا ڪونه پيو ٿئي. قرآن مجيد آيو هو رهبري لاء. قرآن مجيد نازل ٿيو اسان جي سالار هو هدايت ۽ رشد ۽ صراط مستقيم لاء الله تعالي ڪلام اقدس موڪليو هو. پر مسلمان کي اها خبر به ڪانهي ڪا ته جواني کان وٺي پير سني تائين مون الحمد شريف نماز ۾ پڙهي آهي جي معنيٰ جي خبر ڪانهي. ڪلمي جي معنيٰ ڪانهي ڪا. ڪيئن اسان جي قدر شناسي ٿي اسان کي ڪيئن خبر پئي ته قرآن جي ڪيتري عزت آهي. استاد اعلان ڪيو پنهنجي اسڪول ۾ ته بابا لائبريري کوليندم ۽ لائبريري ۾ اسان کي ڪتابن جي ضرورت آهي. مائٽن کي گهڻو تنگ نه ڪجو، جيڪو ڪتاب ڪير نه پڙهي اهو توهان کڻي اچي رکو اسڪول ۾ ته صبح جو ڏسو ته ٻارڙا ڪيترا ڪتاب کڻي ٿا اچن، جيڪي ايڪسٽرا ڪتاب پيل آهن گهر ۾، ڪي ڪنڊ ۾ پيل هوندو، ڪو تختي تي پيل هوندو، ڪو ميز تي پيل هوندو، اهڙا ڪتاب ڇنڊي ڦوڪي کڻي اچو ته پنهنجي لائبريري ۾ پاڻ رکون. تاڪه ڀلا گهر نٿا پڙهن ته هتي ته پڙهائي ٿئي. الله اڪبر صبح جو ٽيم ٿي ويو. حيرت جو معاملو آ. جيڪي شاگرد آيا انهن کان استاد ڪتاب وٺندو ويو پر اهي ڪتاب پردي ۾ هئا، غلاف ۾ هئا، پوش لڳل هئا. استاد خود ئي بيان ڪندو آ ته مون کي روئڻ اچي ويو. جڏهن ڪتابن کي مون اٿلايو ٿي ڪلام اقدس ٻارن کي حسرت ڀري نگاهه سان چيم پٽ مون تهڙو چيو هو ته جيڪي ڪتاب گهر ۾ ڪير نه پڙهندو هجي اهي کڻي اچو ته آئون لائبريري ۾ رکان. هر ٻار جي زبان مان لفظ ٻڌم. انتهائي افسوس ۽ ڏک ۽ صدمي ۾ پريشان ٿي ويس. هر ٻار جو چوڻ هو سائين ڪتاب جيڪي اسان جي گهر ۾ پيل آهن اهي ڪتاب سڀ پڙهندا آهن پر هي الماري پوش ۾ ڪتاب پيل هئا اسان سوچيو هنن کي ڪير پڙهندو ڪونهي اهو کڻي سائين کي ڏنو چيو حيرت ۾ پئجي ويس جو شاگرد آيو ان جي هٿ ۾ قرآن مجيد هو جيڪو پوشن ۾ پيل هو. حسرت ٿيندي آ، ارمان ٿيندو آ، قرآن مجيد پڙهڻ لاء آيو هو پر اسان پوشن ۾ غلافن ۾ بند ڪري ڪنڊ ۾ رکي ڇڏيو آ. هي محشر جي ميدان ۾. رسول ڪريم فرمائيندا، يا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا منهنجا الله پهرين منهنجو اهو فيصلو ڪر ته منهنجي امت منهنجي قرآن کي پٺ جي پويان اڇلي ڇڏيو هو، اڇلبو هر ڪرڻ ڪونه اڇلبو آ، معنيٰ عمل نه ڪرڻ، ان تي اعتبار نه ڪرڻ، ان جي تلاوت نه ڪرڻ، ان کي صبح شام تلاوت نه ڪرڻ جي ڪري پاڻ قريبن قيامت جي ڏينهن تي سڄي امت جي مٿان وراجي ويندا. الله منهنجو فيصلو ڪر، هن قوم وارن کي تو اهڙو اعليٰ قسم جو ڪتاب ڏنو هو، هنن کي ڏئي آيو هجي پر هن قرآن کي هنن قدر ئي نه ڪيو. الله اڪبر! اهو قرآن جنهن جي پڙهڻ سان فرشتا نازل ٿيندا. پاڻ ڪنهن وڃي مجلس ۾ صحابي رسول آيو آ، حيرت وچان چوڻ لڳو، يا رسول الله! رات مون تلاوت پئي ڪئي سورة الرحمان جي، منهنجو پٽ پاسي ۾ ستل هو ۽ منهنجو جهادي گهوڙو ڀرسان ٻڌل هو. رات عجيب معاملو ٿيو الله جي نبي! پاڻ ڪريم فرمايو، ڇا نظر آيو؟ يا رسول الله! سورة الرحمان جي مون تلاوت شروع ڪئي آ. الرحمان علم القرآن خلق الانسان علمه البيان جيئن قرآن مجيد جي تلاوت مون شروع ڪئي آ، الله جا نبي ڏسان پيو ته منهنجو جهادي گهوڙو آ، ٻڌڪڻ لڳو آ، ٽپ ڏيڻ لڳو آ، منهنجو پٽ يحيٰ پاسي ۾ ستو پيو آ، مون کي شڪ ته تڪليف پئي دل ۾ اچي، تلاوت مڪمل زور سان پيو ڪيان ته هو گهوڙو جيڪو آ سو ٽپ پيو ڏي، مون کي شڪ ٿيو ته ڪٿي گهوڙو ٽپ ڏئي ڪري ڇنائي نه منهنجي پٽ يحيٰ جي مٿان ڪري نه پئي. الله جا نبي مون تلاوت ڪانه ڇڏي پر گهوڙي جي اها پوزيشن هئي. جڏهن آئون تلاوت بند ڪيان ته گهوڙو خاموش ٿيو وڃي، جڏهن تلاوت وري زور سان شروع ڪيان ته وري گهوڙو ٽپ ڏيڻ شروع ڪري. آسمان جي مٿي نهاريم ته مون کي ڪڪر ڇانيل نظر آيا. الله جا نبي هي ڇا ماجرا هئي؟ پاڻ ڪريم فرمايو، منهنجا صحابي! تو قرآن مجيد جي تلاوت ڪئي پئي، آسمان ڪنا فرشتا آيا، جيڪي تنهنجي تلاوت جي ٻڌي ڪري هيٺ اچي ڪري تلاوت ٻڌن ٿا، انهن تي تنهنجي گهوڙي جي نظر پئي پئي، تون ڏسي ڪونه پيو سگهين، انهي خوف ۾ هي جو گهوڙو ٽپ پيو ڏي، اهي الله جا فرشتا موڪليل ها، جيڪڏهن تون تلاوت جاري ساري رکين ها، ڏينهن ٿي وڃي ها، پوري ڪائنات وارا انهن فرشتن کي ڏسن ها. جيڪي مٿان اچي بيٺا. جڏهن تلاوت بند ڪئي، فرشتا هليا ويا. جنهن ڪرام جي ڪري مسئلو سمجهايم، حضرت علي رضي الله تعالٰي عنه منبر تي بيهي پاڻي پيتو هو. گهڻي ماڻهو اعتراضات ڪندا آهن ته بيهي پاڻي پيئڻ جائز ڪونهي ڪو، اهو ذهن ۾ هجيو ته بيهي پاڻي پي سگهجي ٿو. ويهي بهتر به آهي، ويهي پي پيئجي، پر بيهي پيئڻ ۾ ڪو حرج ڪونهي. حضرت علي خطبو ارشاد فرمارايا ته کين پياس لڳي، پاڻي پيتو. الله اڪبر عرض پئي ڪيم، پاڻ ڪريمن فرمايو، هي قرآن مجيد رحمت ڀريو آهي. هي قرآن مجيد برڪت وارو آ، جنهن علائقي ۾ تلاوت ڪئي وڃي الله سبحانه وتعالي ان علائقي کي عذاب الاهي کان بچائيندو. ته پاڻ ڪريم فرمايو ته ڪنهن علائقي ۾ عذاب اچڻ وارو آهي. ننڍڙا ٻارڙا قرآن شريف شروع ڪيو، تلاوت شروع ڪيو. الله تعالي فرشتن کي عذاب ڪرڻ کان منع ڪري ڇڏيو. سبب ڪهڙو جو قرآن مجيد جي تلاوت جي ڪري. پر جيڪڏهن قرآن مجيد پوشن ۾ پيل هوندو ته يقين ڪريو ته رحمت ئي برڪت ڪانه ٿيندي بلڪه قرآن مجيد اسان جي مٿان حجت ٿي ڪري سدا جي لاء. فرمايو ته قرآن کي مضبوط رکو ڇو جو هي قرآن مجيد توهان جو محشر جي ميدان ۾ وڏو سفارشي ٿيندو. سيد الڪونين فرمايو، قيامت جو ڏينهن ٿيندو، ٻه شيون انسان جا سفارشي بڻجي ويندا. سائين ڪهڙيون شيون هن ٻه؟ پاڻ ڪريم الصوم والقرآن. يشفعان لعبده يوم القيامة، هڪڙو روزو ٻيو قرآن، قيامت جي ڏينهن تي ٻانهي جا سفارشي بيهندا. پاڻ ڪريم فرمايو، هڪڙي پاسي روزو ايندو، چوندو رب اني منعت الصوم منعت الطعام والشهوات بالنهار فشفعني فيه، رب ڪريم ڏينهن جو لڳي کائڻ پيئڻ مون نه ڏنو. شهوات کان لذات کي به منع ڪيو. رب ڪريم آئون سفارشي آهيان جي سفارش قبول ٿئي. پاڻ ڪريم فرمايو ٻئي پاسي کان قرآن مجيد اچي ويندو. رب اني منعت النوم بالليل فشفعني فيه رب ڪريم رات جو هي منهنجي تلاوت ڪندو هو. هي آرام گهٽ ڪندو هو پر مون کي پڙهندو هو، فشفعني في، منهنجي سفارش قبول فرما، ڇو ته آئون تنهنجو مقدس ڪتاب آهيان. فرمايائين، فيشفعان، هي روزو ۽ قرآن ان شخص کي جنت ۾ وٺي ويندا. تڏهن فرمايائين خيرڪم من تعلم القرآن وعلمه توهان ۾ سڀ کان بهتر آ قرآن ماڻهو پڙهي ۽ ٻين کي پڙهائي. هي صدقو جاري هو. مرڻ کان پوء نامه اعمال بند ٿي ويو. نيڪيون به بند گناهه به بند. پر اهي نيڪيون پاڻ معنيٰ ٽي نيڪيون توهان جون هلنديون رهنديون. اهو نيڪي جو ميٽر هلندو رهندو، تون قبر ۾ هين. هاڻ دنيا ۾ توکي اچڻو ڪونهي. نه نماز، نه روزو، نه عبادت، نه تلاوت، سڀ بند ٿي ويو. گنهگار آ ته گناهه بند ٿي ويا، جي نيڪو ڪار ته نيڪيون بند ٿي ويون. پر ڪهڙيون شيون؟ پاڻ ڪريم فرمايو ته ٽي شيون آهن. مرڻ کان پوء به ٻانهي کي اجر ملندو رهندو. فرمايو اذا مات الانسان انقطع عمله الا من ثلاث جڏهن ماڻهو مري ويندو آ سڀ شيون منقطع ٿي ويون الا من ثلاث مگر ٽي شيون باقي آهن جن جو اجر ان کي ملندو آ. الله جا نبي ڪهڙيون شيون پاڻ ڪري فرمايو، صدقة جارية اهو صدقو ۽ خير آ جيڪو جاري ساري ڪري آيو. مسجد توهان ٺهرائي نه گڏجي انشاء الله تعالي توهان کي ان جو اجر قبر ۾ ملندو بادشاهه جو هي صدقو جاري آ. هي مسجد ۾ نماز به جاري هوندي، عبادت جاري هوندي، تلاوت جاري هوندي، هتي نفل، فرض، سنتون جيڪو پڙهندو رهندو توکي صدقو خير ملندو رهندو. مدرسو کولائي ڇڏي، جيستائين مدرسو قائم ئي دائم آ، تو لاء صدقو جاري هوندو آ. هي وڻ ته پوکي ڇڏيا، تنهنجي سوچ هئي ته ڪو اچي مسافرن ۾ سڪون ڪري يا پکي پکڻ يا جانور ڇانو ۾ ويهي، جيسين وڻ موجود آ تنهنجو صدقو جاري آ. هي پاڻي جو کوهه تو کوٽائي ڇڏيو، نلڪو لڳائي ڇڏيو، ڪنهن جي موٽر لڳائي ڇڏيو، ڪنهن غريب جو تو گهر بڻائي ڇڏيو، ان کي ڇپر ۽ ڇانو سائيوان ڪري ڇڏيو، جيسين قائم ۽ دائم رهندو تيسين تنهنجو اجر. قيامت تائين رهندو، اهو صدقو جاري آ، ٻيو ڪهڙو ڪمال آ؟ او علم ينتفع به، سيد الڪونين فرمايو ته ٻيو اهو علم جنهن مان هن فائدو ورتو ۽ ٻئي کي به فائدو ڏنو، اهو علم ديني آ، هي پاڻ قرآن پڙهيو، ٻئي کي پڙهائي، سيد الڪونين فرمايو صدقو جاري آ، هن جنهن کي پڙهايو ان ٻئي کي پڙهايو، اهو صدقو جاري رهندو. هڪڙو قاري يا حافظ آ، جنهن وٽ سئو شاگرد پڙهن پيا، اهي سئو قرآن مجيد پڙهي ڪري ٻين کي پڙهائيندا رهندا، فرمايو جيسين قرآن مجيد جو ورد هلندو رهندو، جيسين تلاوت هلندي رهندي، اهو صدقو جاري ويو آ، اهو صدقو پنهنجي لاء پوئتي ميت ڇڏي ويو آ، خود پاڻ پڙهي ويو، ٻئي کي پڙهائي ويو، سيد الڪونين فرمايو، اهو خيرڪم من تعلم القرآن وعلمه، هن کي قبر ۾ به اجر ملندو. ڇو جو نه خود پڙهيو هو پڙهايو، فرمايو اهو به نيڪين جو ميٽر جاري ساري رهندو. سائين ٽيون عمل ڪهڙو آ؟ صدقة جارية او علم ينتفع به او ولد صالح يدعو له، پاڻ ڪريم فرمايو ته ٽيون خوش نصيب اهو شخص آ جيڪو مري ته ويو آ پر نيڪين جون جاري ساري آهن، اهي ڪهڙو آ جنهن جو اولاد نيڪ آ، هن اولاد جي پرورش نيڪي تي ڪئي آ، هن اولاد کي سبق نيڪي جو ڏنو آ، هو مري ويو پر هي پيء لاء ماء لاء دعائون ڪري پيو، جيڪي نيڪي جا ڪم ڪري پيو، پنهنجي پيء کي ۽ ماء کي قبر ۾ اجر الله ڏئي پيو، ڇا جي ڪري پٽ جي هنن پالنا ڀلي ڪئي. عزيزو! اڄ پنهنجي اولاد کي تلاوت ڪلام پاڪ ڪرايو، پاڻ تلاوت ڪيو، اولاد کي تلاوت ڪرايو، هنن کي سيکاريو، هنن کي پڙهايو، توهان جي مرڻ کان بعد ۾ هي صدقو جاريه هوندو، پر جيڪڏهن قرآن مجيد کان هي محفوظ قرآن مجيد نه پڙهي سگهيا، نه ياد ڪري سگهيا، ياد رکجو اهو توهان جي لاء وبال ٿيندو. الله اڪبر. ۽ برڪت جو معاملو پاڻ ڪريم فرمائن جيڪو سورة تبارڪ الذي پڙهي ڪري سمهي ٿو فرمائين قبر جي عذاب کان الله هن کي محفوظ رکندو. سورة الملڪ 29 پارو سورة تبارڪ الذي بيده الملڪ وعلي ڪل شيء قدير شروع ٿيندو آهي. پر اها سورت ملڪ جيڪو پڙهي ڪري رات جو روزاني سمهي ٿو، مرڻ کان پوء اها سورت سڳوري ان جي حفاظت ڪندي ۽ روشني هوندي پوري قبر ۾. سورت ملڪ جي ڪري ايترو ٽائيم ڪونه ٿو لڳي، پنج منٽ، چار منٽ، 10 منٽ. ۽ اجر وري ڏسو. پاڻ فرمايو جيڪو الماهر بالقرآن جيڪو قرآن جو ماهر آ تلاوت ڪري ٿو ان ۾ تمام نموني سٺي سان ان کي تڪڙ تڪڙ ۾ قرآن پاڪ پڙهي ٿو وڃي معنيٰ سمجهدار حافظ آ يا قاري آ لفظن تي رڪجي ڪونه ٿو لفظن جي ادائگي ۾ ان کي تڪليف ڪونهي ڪا پاڻ ڪريم رحمه الله تعاليٰ ان کي هڪ اجر ڏيندو آ پر اهو شخص آ جيڪو قرآن کي بار بار پڙهي ٿو اٽڪي ٿو. اٽڪي ٿو قرآن پاڪ ۾ وري ڦيرا ڏي ٿو وري پوئتي هٽي ٿو وري آيت کي پڙهي ٿو اٽڪي اٽڪي پڙهي ٿو الله تعالي ايڏو مهربان آ ڇو جو هي عجمي آ هن کي قرآن مجيد پڙهندي تڪليف ٿي ٿئي هن کي ڏکيائي ٿئي پئي پر پڙهي پيو فرمائي جيڪو اٽڪي اٽڪي قرآن پڙهي الله تعالي ان کي ٻن اجرن جو ثواب ٿو ڏي. جيڪو حافظ يا عالم تڪڙو قرآن پڙهي، ماڻهو چوندا آهن سائين قرآن پڙهڻ اسان کي ڏکيائي ٿي ٿئي. تون نصيبن وارو ڇو عجمي آهين توکي قرآن مجيد پڙهڻ ۾ مشڪلات ٿي ٿئي تو وڏي عمر ۾ قرآن پڙهيو آهي. فرمائي جيترو آيت تي زور ڏيندو جيترو غور ڪندو زبر تي زير تي وري ڏسندو وري مطابقت ٿيندي آهي وري پڙهندو الله فرمائي ٿو ته هن کي مون ٻه اجر ڏئي ڇڏيا ڇو جو هي قرآن پڙهڻ ۾ مشڪلات پئي ٿئي پر پڙهي ضرور پيو. ۽ فرمايو قرآن پڙهو، قرآن کي مضبوط ڪيو ته ڪفار هر جڳهه تي ٻڌي ڇڏي. توهان جي طرفان هر هڪ جو آواز اهو ئي آهي ته قرآن پنهنجي گهر گهر ۾ هجي ۽ تلاوت عام جام هجي. اسان وٽ شعور آ، اڪثر جيڪو آهي سو ٻارڙا مسجد ۾ اچن ٿا. اتان اولاد قرآن مجيد حافظ آهن پر نياڻين ڏي توجه اسان جي گهٽ آ. نياڻين کي به قرآن پڙهايو. ڪوشش اها ڪيو ته جيڪڏهن حافظه ڪا هجي ته ان کان حفظ به ڪرايو. نصيب کلي ويندا توهان جا. سڀ تڪليفون دور ٿي وينديون. پاڻ ڪريم فرمايو ته جنهن شخص جي دل اندر قرآن مجيد ناهي ائين سمجهو ته گهر خالي آ جيڪو ويران گهر آ. ويران گهر ڪنهن کي پسند نه هوندو آ. الله اهو شخص پسند ناهي جنهن جي دل ۾ قرآن ناهي. نه پڙهي سگهيا ته ڪوشش ڪيو پڙهو اولاد کي ته ڪم از ڪم پڙهايو توهان جي ذميداري آ. ڪفر سان مقابلي ڪرڻ جي لاء خالي گوڙ ناهي ڪبو پر ان ڪلام پاڪ حجت جي سوچ ڏسو ڪٿي آ. قرآن مجيد جي احڪامات کي ختم ڪرڻ جي لاء قرآن مجيد کي ڌرتي تان هٽائڻ جي لاء هو وس پيا ڪن توهين وڌايو ترويج ڪيو ڇو جو الله جو ڪلام آ ان ۾ طاقت ئي ناهي ڪجهه ڪري سگهن الله ذميواري رکي آ. خليفه محمود رشيد جي ٽيم تي. هڪڙو سٺو مدبر سمجهدار ماڻهو مجلس ۾ ويندو. خليفه محمود رشيد کان پڇيو ته توهان ڪير اهو تعارف ڪرايو؟ هر چڪر ۾ جي ويهو ٿا مجلس ۾ عالمن جي مجلس آ. چوڻ لڳو سائين آئون يهودي آهيان. خليفه محمود رشيد حيران ٿي چي توهان يهودي آهيو؟ آئون ته توهان کي مسلمان سمجهي ويٺو هوس. ڪيئن ڀلا؟ چي توهان جي مذهب، خط، نمونو، ڀلا تون يهودي آهين ته پوء اسان جي مجلس ۾ ڇو ٿو اچين؟ چوڻ لڳو سائين آئون توهان جي مجلس ۾ ان ڪري ٿو اچان ته منهنجو شوق آهي ته علم سڀ سکان، دين سڀ سکان. دين سڀ ٻڌي وڃان، سکي وڃان، باقي منهنجو عقيدو هي پوء تون هيئن ڪر، مسلمان ٿي. چوندي مسلمان ڪونه ٿيندس. چي ڇو؟ چي اڃا آئون پڙهان پيو ڏسان هن ڳالهه کي. ته وقت جي خليفن کي چيو ته اسلام ۾ سختي ڪانهي، لا اڪراه في الدين، سختي سان ڪنهن کي مسلمان ڪونه ڪبو، پر تون وري مطالعو ڀلي ڪر. هو چوڻ لڳو ته آئون مون هڪڙو پروگرام ٺاهيو، آئون خطاب هوس، ڪتاب لکڻ جو وڏو ماهر هوس، مون ٽي ڪتاب لکيا، توريت لکيم، انجيل لکيم ۽ زبور ۽ چوٿون مون لکيو قرآن مجيد. چار ئي مون ڪتاب لکيا. تڏهن اهو هوندو ڪونه هو سسٽم، لکندا هئا ماڻهو هٿن سان، ڪتابت ڪندا هئا، جي ڪتابت جا ماهر هوس، مون چارئي ڪتاب لکيا ۽ ان جا ڪئي نسخا کڻي آيس. مون ڪانفرنس گهرائي، اتي ماڻهو آيا. ۽ شوق سان ماڻهن سڀ ڪتاب کنيا پر قرآن مجيد کي کوليو کوليو وري ڇڏيو وري کولين وري ڇڏيو. ٻيا ڪتاب منهنجا کپي ويا، قرآن مجيد کتو ئي ڪونه ٿو. ان ۾ مون خيانت ڪئي هئي. پاڻ ٿو چوي، چئي ٿو سائين خليفا مون خيانت ڪئي هئي. جڏهن مسلمان ٿيڻ آيس سال کان پوء، چي سائين آئون مسلمان قرآن مجيد جي معجزي جي ڪري ٿيو آهيان. چي ڪيئن ڀلا؟ چي تورات کپيو، انجيل کپيو، زبور کيو، اکيون پوري کڻي ويا، چي خبر ئي ڪانهي ته غلط آهي يا صحيح آهي. نه يهودين کي نه عيسائين کي ماڻهو کڻي ويا، پر قرآن مجيد ان کي ڏٺو جيڪو قرآن جو حافظ هو ۽ عالم هو. مون ان ۾ خيانت ڪيئن ڪئي هئي جو آيتن کي رد و بدل ڪيم، هڪڙي آيت سورة بقر جي سورة نساء ۾، سورة نساء جي ٻي ۾، اهڙي طرح سان آيتون ڪا اڳتي ڪا پوئتي مون ڪئي، انهن ڏسي بس هيئن ڏسي ان کي اتي رکي هليا ويا. اوڏي مهل آئون سمجهي نيٺ پڇا مون ڪئي ته هي سڀ ڪتاب منهنجا کپي ويا ۽ توهان مسلمانن توهان جو ڪلام پاڪ ڪنهن ڪونه ورتو؟ يهودين ۽ عيسائين کان مون پڇيو. مسلمانن چيو ته اسين ڪيئن وٺون ڇو جو هن قرآن ۾ جيڪو تو نسخو لکيو آهي ان ۾ ترميم ئي تبديلي آهي. هي الله جو ڪلام تن ترميم کان تبديل کان پاڪ آهي. هن ۾ خيانت ٿيل آهي لهذا اهو نسخو اسان کي نه کپي. چئي ٿو سائين اوڏي مهل واقعي قرآن جو معجزو آ، انهن اکيون پوري آسماني ڪتاب کڻي ويا، جن ۾ رد و بدل به هئي، جن ۾ يهودين پنهنجي طرفان ترميم ڪئي هئي، پر هنن کي خبر ڪانه پئي، پر مسلمان کي الله اهڙو ايمان ڏنو آ، اهڙا قرآن جا حافظ عالم آ، جو ان کي ڏسندي ئي سڃاڻي ويا ته ان ۾ تبديلي، ترميم ٿيل آهي، مون کي هڪڙو به ڪتاب ڪونه کپيو، ان ڏينهن مون چيو ته اشهد ان لا اله الا الله و اشهد ان محمد رسول الله. باقي سچو الله جو ڪلام آ، جيڪو ايمان آ مسلمان جو ايمان آ، ان کان پوء مسلمان ٿي ويا. تڏهن فرمايو انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. فرمايو انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. الله توريت به نازل فرمائي آ، انجيل به نازل فرمائي، زبور به نازل فرمائي، صحف ابراهيم صحف موسيٰ فرمائي، پر فرمائي ڪنهن لاء به مون ائين ڪونه چيو. پر جڏهن قرآن مجيد نازل ٿيو، الله فرمايو، انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون محمد ڪريم ڳڻتي ڳنڍي ڪوشش تڪ پريشان نه ٿجان، تڪليف نه ڪجان، ڳڻتي نه ڪجان، ڇو جو نحن نزلنا الذڪر هن قرآن اقدس کي ذڪر کي مون ئي نازل ڪيو آهي، وانا له لحافظون ان قرآن مجيد جو محافظ به آئون آهيان، نه ڪنهن يهودي کي نه نصاري کي نه ڪنهن عيسائي کي. نه ڪنهن مرتد کي مجال ئي ڪانهي جو ان ۾ ڪا تبديلي آڻي، تنهنڪري الف لام ميم کان وٺي والناس سين تائين هن ۾ ڪو به شڪ نه سمجهو، لا ريب ڪتاب آ، اهڙو ڪوئي ڪتاب ناهي جنهن جي حفاظت ڪئي هجي، مون پاڻ قرآن مجيد جي خود ارادي سان حفاظت ڪئي. فرمائي قرآن پاڪ ۾ ڪو به شڪ ۽ شبهه نه ڪجو، تنهنڪري توهين ايمان وارا خوش نصيب آهيو. الله تعاليٰ توهان کي اهڙو ڪلام اقدس نصيب فرمايو آهي، جنهن جي پڙهڻ سان، جنهن جي ٻڌڻ سان رحمت ۽ برڪت جو نزول ٿو ٿئي. فرمايو جنهن گهر ۾ ناچاڪائي هجي، جنهن گهر ۾ پريشاني هجي، ان ۾ قرآن پاڪ جي تلاوت ڪيو، رحمت ۽ برڪت جو نزول ٿي ويندو. ڪئين ماڻهو دوست ڀائر چوندا سائين اسان جو گهر ڳرو آهي ڇا، نئين جڳهه ورتي سون، جڳهه کپائي ورتي سون، هاڻي اسان کي بي سڪوني آ. مصلو وڇايو، ٻه رڪعت نفل پڙهو، قرآن پاڪ جي تلاوت شروع ڪري ڇڏيو، ڇا جي پريشاني ٿيندي؟ هي ڌرتي الله جي پاڪيزه آهي، ايمان ڪيو الله ۾، الله جي قرآن ۾ يقين ڪيو، سوره بقره هلائي ڇڏيو، گهرن ۾ صبح جو به هلايو، شام جو به هلايو، پاڻ به تلاوت ڪيو، آواز جنهن ڪنڊ تائين پهچندو، جنهن ٿلهي تائين پهچندو، جنهن ڪناري تائين پهچندو، جنهن ڪمري تائين پهچندو، جيستائين الله جو ڪلام آواز ته هلائي ڇڏيو گهر ۾، تيستائين پهچندو رهندو، انشاء الله شياطين ڀڄي ويندا، جادوگر ڀڄي ويندا، ٽونا تعويذ هر شيء اڇلجي ويندي، قرآن پنهنجي اهو برڪت ۽ وارو قرآن پاڪ آ، تنهن ڪري فرمايو ويو ته هن قرآن مجيد اهو ڪلام اقدس آ، جنهن جي اڳيان پويان ڀتي ۾ شيطان اچي ئي ڪونه ٿو، شيطان کي طاقت ئي ڪانهي ڪا جو قرآن جي سامهون بيهي سگهي. تنهن ڪري قرآن پاڪ تي عمل ڪيو، قرآن مجيد جي تلاوت ڪيو ۽ عمل سان ضروري آ، خالي تلاوت مان فائدو ناهي، عمل لازمي آ، شرط آ. پوء ڏسو توهان کي الله تعاليٰ ڪيترو. مهربان توهان تي ٿئي، ڪيترو رحمت جي برڪت نزول فرمائي، الله تعالي کان دعا گهرو الله سبحانه وتعالي مون کي اوهان کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي، قرآن پاڪ کي پڙهڻ، ان تي عمل ڪرڻ ۽ اسان پنهنجي اولاد کي قرآن مجيد پڙهڻ جي الله توفيق عطا فرمائي، اها صبح شام دعا گهرندا ڪيو تاڪه اسين وڃون ته زاد سفر کڻي وڃون، آخرت جي سفر ۾ اسان کي ڪا به تڪليف نه ٿئي، سبحان ربک رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.